پھیرے۔ جلدی آؤ اتے دیر نہ لاؤ، آؤ حسن رضا دے ویڑھے۔ جوڑ کے بنرا قاسم کوں اڄ چاچا پیندا ہے سہرے۔ ہن سوݨ سڳن اللہ راسی دے، ذرا آوو تھی تکھیرے۔ بریک کرے آواز کوں، بریک کر کے کھول، بھاری آواز نہ ہووے، دور آلی ہووے۔ سݨ کے ڳالھ فضہ دی یارو، اتے مل سعدانیاں آیاں۔ ہر ہک بی بی وارو واری یارو آݨ کے ویلاں پایاں۔ آہدے راوی حیران کھڑین ݙو شاہ مسلم دیاں ڄایاں۔ ٻیا ہک بی بی the ویل نئیں کائی، اوں کوفے دیداں لایاں۔ آہدی اے ماں کوں اڄ لڑیندے آویں، میݙے لالاں دی جوڑی۔ ساریاں بیبیاں سنبھالیاں ہو ڳئیاں۔ ہݨ میݙی سئیݨ یتیم دی میندی تیار کرݨی ہے۔ علیحدہ خیمے اچ آ ٻیٹھی ہے۔ وکھرے خیمے آ ٻیٹھی بی بی جوڑ کے شکل نماݨی۔ آکھݨ لڳی اے اکھیاں کوں بی بی عالیہ دکھیا ثانی۔ آہدی ٻیٹھی اے ہک لحظہ، تہاکوں بزرگاں کوں سݨاؤں چا۔ آہدی ٻیٹھی اے ہک لحظہ اڄ وس پوو، میکوں اڄ وی لڑیندا پاݨی۔ کیوں جو میندی قاسم او بنرے کوں اڄ لیندی ہے پھپھی۔ وہ نما۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او ہک لحظہ تساں وس پوو، میکوں اڄ وی لڑیندا ہے پاݨی۔ کیوں جو میندی قاسم او بنرے کوں اڄ لیندی ہے پھپھی۔ او نما۔ ہائے۔ اکھیاں دی جوگ جتی ہس۔ اتنا پاݨی ملے، یتیم دی میندی تیار کر کے گھن آئی ہے۔ وت میندی ماں بݨاوے یا پھپھی بݨاوے، لیندیاں بھیݨیں ہن۔ بھراواں دیاں میندیاں بھیݨیں لیندیاں ہن نا۔ امام سجاد دا حرم، میݙی سئیݨ آہدی ہے، پھپھی بݨائی تساں ہے، لیساں میں۔ ہو میں صدقہ تھی۔ اے میں ݙسیساں میندی بݨی جو ہئی، ݙیکھاں لڳی یا نہ لڳی۔ ہݨ میݙے امام اپݨے شہزادے کوں اوہا پوشاک پوائی ہے جیڑھی کفن نما بݨائی ہانے۔ راوی غم دے لکھدے ڳئے، یارو وچ اخبار دے ایویں۔ شاہ پوشاک بنے کوں پائی، کفن پویندے جیویں۔ چم پیشانی ٻچڑے دی، ول شاہ فرمایا ایویں۔ غسل تاں ملسیا نال لہو دے، میݙا ٻچڑا صابر تھیویں۔ میݙا ٻچڑا صبر کریں۔ ساری رات ماء پتر ڳلاں کریندے رہے۔ ماء آہدی رہی ہے، قاسم، تیݙا بابا ہویا جیندا، تیکوں آپ ٹوریا، توں ہیں یتیم۔ کل ہووݨی ہے جنگ۔ علی اکبر دی ماء علی اکبر تیار کریندی ودی ہووے، تیݙی لاش آوے۔ آہدے اماں ایویں ہوسی۔ رات دھم ڳئی، ݙینہہ ہو ڳیا۔ عمر ابن سعد پہلا تیر حسین دے خیمے چ مارا۔ تیر دا ڈھاݨا آئی تے لٹ پئے ڳئی ہے۔ کہیں ویلے حبیب دی لاش، کہیں ویلے جان دی لاش، کہیں ویلے حر دی لاش۔ ہاشمیاں دا پہلا شہید علی اکبر۔ علی اکبر ونڄݨ لڳے، قاسم ہتھ ٻدھن، چاچا ایندے ونڄݨ نال تہاݙی بینائی مک ویسی، ایندے ونڄݨ نال سجاد دی کمر ترٹ ویسی۔ چاچا میں یتیم ہاں، نہ میݙے ونڄݨ نال کہیں دی بینائی مکݨی، نہ کہیں دی کمر ترٹݨی۔ چاچا میکوں ٹورو۔ حسین ہاں نال ہی چا لائے۔ فرمیندے، تیݙے ونڄݨ نال میݙے دو گھر برباد ہو ڳئے۔ میں تاں چاہناں توڑے کوئی تاں غریب دا بچ ونڄو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ول ڳیا۔ علی اکبر ڳئے تے لاش آئی۔ قاسم دی ماں دی، سݨے نہیں اوندی ماں دے ویݨ، اڄاں جیندا کھڑے۔ اماں جیڑھے ویلے چاچے دو ڳیاں، چاچا کنڈ کر کے ٹر پوندے۔ میکوں آہدے، توڑے کوئی تاں غریب دا بچ ونڄو۔ بی بی آہدی، آ میں اجازت گھن ݙیندی ہاں۔ پتر دا ڳانے آلا ہتھ چا پکڑس، اتھاں اے جتھاں علی اکبر دی موت دا مکا ہویا ٻیٹھا ہئی۔ آہدی ہے، میݙے یتیم سمجھ کے نہ ٹریندا۔ نہ بھرڄائی، میں تاں چاہندا ہم کوئی بچ ونڄے۔ میݙی سیݨ، امام حسن دے ہتھ دا تعویذ ہئی تاں خط، تعویذ دی شکل اچ بند، بازو نالوں کھولے۔ ہاں سردار، اپݨی امان سنبھال۔ امام بھرا دی تحریر پڑھی، لکھا ہویا ہئی، بنرا بݨاویں بھاویں لحظے دا ہی ہووے۔ جݙاں اپݨا ٹور کھڑے، روکیں میݙا ہی نہیں۔ فرمیندن، بھرڄائی ونڄو، میکوں مویا بھرا یاد ݙیوایا وے۔ ونڄو قاسم دی تیاری کراؤ۔ امیر قاسم دی تیاری ہوئی، لٹیجݨ آلی نونہہ توں اجازت گھن ݙتی۔ شبیر آپ چا کے گھوڑے تے ٻلہایا۔ عباس بے آب مچھلی آنگوں تڑپے۔ آہدے، ݙیکھو 13 سال ماں کتنا اوکھا پالے۔ اس علاقے آلیو، میں کجھ سال پہلے دریا خان دے علاقے اچ ایہو جملہ پڑھدا کھڑا ہم۔ اڳوں ہک بزرگ پڑھا لکھا زیادہ، میکوں آہدے، شاہ جی، میں ڈھیر ساریاں کتاباں پڑھیاں، 13 سال دی عمر تک شہزادہ کوئی اتنا نفیس مزاج ہئی نا، 13 سال تک ہی نوالا ماں کھویندی ہئی۔ 13 سال دی عمر تک شہزادے کوں کھاݨا ماں کھویندی ہئی۔ ہݨ میݙی سیݨ رکاب نپیے۔ امام فرمیندن، بھرڄائی توں ہٹ ونڄ، میں آپ چڑھیساں۔ غازی آہدے، میکوں بھیڄ۔ شبیر فرمیندن، تیکوں ٹوراں تاں بھیݨیں رل ویسن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ گھوڑا نہیں، جنازہ ودا ٹردا ہے۔ ہائے جوانی دے ویݨ ہن۔ امیر قاسم خیمہ توں ٻاہر آئے۔ عباس فرمیندن، آ میݙا ٻچڑا، تیݙے چاچے دی مرضی، میݙا وس لڳیا، سہرے پا کے نہ مریجݨ ݙیواں۔ ونڄ علی دا خون ہے، علی بݨ کے لڑ۔ میکوں سید زادے حکم ݙتے، نہیں تاں مصائب دے کافی جملے لڳے، میں تہاکوں جلدی روا کے، تہاکوں دعا ݙے کے ٹر ونڄاں۔ ہنجوں آ ونڄے نا، ساری بخشش ہو ونڄے ہا۔ لیکن سید زادے حکم ݙتے، اوں آکھے علی دا خون ہئی۔ ساکوں ہک جملہ ایں شہزادے دی بہادری دا سݨا۔ میدان اچ آئے، تساں جاڳو تاں میں بہادری دا جملہ پڑھاں۔ ایویں تلوار کوں نیام اچوں کڈھا نے، تلوار آلا ہتھ اچا کیتا نے۔ فرمیندن، بے کس نہ سمجھو شیر الٰہی کے لال کو، جبریل جانتے ہیں ہمارے جلال کو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ نعرۂ تکبیر دی آواز فوج اچ گونجی ہے۔ پچھلے سال سݙے ارزک ملعون کوں، ونڄ حسین دا پہلوان آ ڳئے، حسین دا جوان آ ڳئے۔ ایں آکھے، میں ٻچے نال نہیں لڑدا، میں لڑݨا ہئی عباس نال۔ میݙے چھ پتر ہن، میں چھوٹا پتر بھیڄینداں، شہزادے کوں جیندا پکڑ کے گھن آسی۔ ایکوں پتہ نہیں جو علی دا خون ہے۔ اے جیں ویلے آئے، لافاں مریندا ہے، ارزک جہیں جوان دا چھوٹا پسر ہاں میں، چھوٹا ہاں گرچہ بلکہ بڑا نامور ہاں میں، دشمن دے کاݨ تیغ قہر شرر ور ہاں میں، پیتے بھی پاݨی ہو ونڄن جنگل دے شیراں دے، ایسا تجربہ کار ہاں سر لائے ڈھیراں دے۔ ایں کمینے بکواس کیتی ہے۔ قاسم زین وچ اٹھن، فرمیندن، لافاں نہ مار، مار دی مانند مریساں میں۔ اللہ دے فضل نال اڄ ایویں کریساں میں، رت نال کربلا والا جنگل بھریساں میں، ݙاݙے دے وانگوں نانگ سمجھ کے چریساں میں۔ نہیں تساں جنگ سݨݨ دے موڈ اچ نہیں وے، میں تہاکوں رواواں۔ پتر مارے نہیں دے، ارزک ملعون ہے۔ اوں ویلے امیر قاسم ایویں تھوڑی دیر واسطے ایویں کوچ تے پیشانی رکھی۔ انہوں ارزک کوں آندا ݙٹھے حسین، حسین گھر دو ٹرن۔ ٻیٹھی ہئی امیر قاسم دی ضعیفہ ماء۔ تے ݙٹھس حسین کوں روندا۔ آہدی اے جوان جنگ اچ ویندے رہندن، مردے رہندن، مریندے رہندن۔ میݙا لہہ ڳئے تاں رووو نہیں۔ سید آہدے نہیں بھرڄائی، حالے لتھا نہیں۔ بی بی آہدی اے لتھا نہیں تاں روندے کیوں ہیوے؟ غریب آہدے نانے توں سݨی وداں، کوئی ضعیفہ ماء جوان واسطے دعا منگے، اللہ رد نہیں کریندا۔ میݙے قاسم تے اوکھی بݨ ڳئی ہے، جیڑھا ہݨ پیا آندے ایندے واسطے لوڑ ہئی عباس دی۔ عباس قدماں تے جھڑے تے آہدے سݙ گھن ناں، جیندا نہ کھڑا۔ میں وینداں۔ فرمیندے نہیں، تیکوں حالے دیر ہے، توں ڳیوں تاں میݙی بھیݨ رل ویسی۔ میݙی سائݨ کھولن چٹے وال، تے وال ایویں ہتھاں تے چائن، تے آسمان دو ݙٹھس۔ میݙے چٹے والاں دا واسطہ ای، میݙے یتیم کوں فتح ݙے۔ انہوں عباس ہکل ماری اے، واڳاں چھوڑ کے وار کر۔ قاسم وار کیتا ہے، ایکوں فنار کیتا ہے، نقارے تے چوب لڳی۔ حسن دے یتیم دی فتح ہو ڳئی۔ جیویں ٻڈھڑی ماء دروازے تے کھڑی ہئی، آہدی ہے، جیویں لڑدا ودیں بابا جیندا ہووی ہا، جیویں لڑدا ودیں تیݙا جنگ ݙیکھݨ آلا تیݙا بابا ہووے ہا۔ دروازے تے امام کھڑے ہن۔ جاں اچانک ہک ہکل آئی۔ او بھئی، ہکل حسین سݨی۔ میکوں معاف کرائے شہزادے دے ناں تے، تہاݙا دل ݙکھے تاں۔ تساں ہی ماواں بھیݨاں دھیاں، تساں ہی معاف کرائے۔ شہزادے دی ہکل آئی ہے، یتیم نواز، یتیم سمجھ کے امداد یتیم مکوں آ۔ ہائے ہائے۔ تیکوں واسطہ اکبر اصغر دا، میݙی تحت ولا، ولا۔ آہدے چاچا میݙے پھس ڳئن پیر رکاباں وچ، میکوں گھوڑے توں آپ لہا۔ جوانی ماݨے، جوانی ماݨے۔ بسم اللہ۔ میݙا دل آہدے پامالی توں میݙے پیو دی پڳ بچوا۔ ہر شہید دی لاش تے ٹر کے ڳئے حسین، قاسم دی لاش تے بھڄدا ڳئے۔ جتنا جلدی ڳئے، ہو کیا ڳیا؟ شبیر دے پہنچݨ توں پہلے بھڄ ڳئے ہن لاش تے گھوڑے۔ او آہدے راوی قاسم دے یارو نین سلامت جوڑے۔ ہائے! بند بند قاسم بنویندا ݙتا سبھ گھوڑے آنے توڑے جو وچھا کے چا او پیو اکبر ودا لاش قاسم دی جوڑے۔ کتھاؤں ٹکڑا چائس، کتھاؤں کلی، کتھاؤں برگ۔ میݙے امام ݙٹھے، ہک برقع پوش جوان ہے، قاسم۔ سیدہ ہتھ چائی آہدے، سیدہ دے کون ہے؟ او جوان دا ویݨ ہے، تیݙا ویر حسن ہا۔ چن ویرݨ آیا چھوڑ کے بکھیاں کوں، ودا چݨدا ہاں اللہ راسی دی میں لاش دے ہتھ۔ کئی لبھدے ہن، کئی نہیں لبھدے، ایہو کھا ڳیا درد بھرا۔ جے خیمے گھن ڳیوں لاش ایندی وت موت آوے۔ ماں اتنی لاش ملی ہے، اے ایویں چارے پلوں حسین ملائن۔ شالا جوان کہندے نہ مرن، 13 سالاں دا جنازہ چار بندے چیندن۔ حسین اے ایویں ہاں نال لائے، اے ایویں ہاں نال۔ اتنا ملے قاسم، ہاں نال لا کے حسین گھر گھن آئن۔ شبیہ گھن آسن، میں ہݨ ویݨ سݨینداں۔ قاسم دی ماء پچھے، میݙے وفا نہیں کیتی جو دفن کر آئیں؟ غریب آہدے، جے دفن دے قابل لاش ہوندی، آہدا بن وچ میں دفنا ہے، نہیں کوئی حصہ ثابت ملیا، ٻہوں پھریاں وچ صحرا ہے۔ میݙے پاسے ݙیکھو، اتھائیں شبیہ آسی ہونے۔ ٻہوں پھریاں وچ صحرا ہے، کل جسم غریب دا ادھ ملیا ہے، باقی بݨ ڳئی خاک شفا ہے۔ ایہو قاسم ہے جیڑھا گھن آیاں، ݙیوو بیبیاں کوں اطلاع ہے۔ گھن آؤ، گھن آؤ شبیہ۔ میݙی سیݨ آئی ٻیٹھی ہے لاش تے، پتہ نہیں لڳدا پواندے ہو یا سراندے ہو۔ ٹکڑا چیندی ہے، چم کے رکھ چھوڑیندی ہے۔ آہدی ہے، اے وی نہیں۔ ٻیا چائس، اے وی نہیں۔ عالیہ آہدی ہے، کیا ڳولیندی؟ آہدی ہے، ٻیٹھی برق ڳولیندی ہاں چہرے دے، منہ پتر دا چمدی ہامی۔ اے تاں میکوں ایویں لڳدے کہ جوان دا سہرا آ ڳئے۔ او میں صدقہ تھیواں۔ بھلا انہیں یتیم دی مہندی گھن آیو۔ او میں صدقہ تھیواں۔ او میں مر ونڄاں۔ او میں کیویں تہاکوں ݙکھاواں؟ اے ہے یتیم دا ڳانا۔ جیکوں رات کوں ماء پوایا ہا۔ اڳلی شبیہ ݙکھاواں؟ اے ہے یتیم دا سہرا۔ اے بھیݨیں دی حسرت ہئی۔ اے سہرا، شالا ڳنڈھڑی خیر دی ہووے۔ ہائے، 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 ہائے۔ جݙاں ماء ڳنڈھڑی کھولی ہے نا، ڳنڈھڑی اچ قاسم دے ہن ٹکڑے۔ ٹکڑا چیندی ہے، چمدی ہے، رکھ چھوڑیندی ہے۔ آہدی ہے، ٻیٹھی برق ڳولیندی ہاں چہرے دے، منہ پتر دا چمدی ہامی۔ پر نہیں لبھدے رخسار میکوں، میں ݙٹھے ہن برق تمامی۔ تھی خاک دے وچ سر خاک ڳیا ہے، یا گھن ڳئے ہن سر شامی۔ ونڄ آکھو میݙی نونہہ اجڑی کوں، تھیوے وارث نال کلامی۔ قیامت ای جݙاں بنری آئی ہے لاش تے، تے ݙٹھے نس قاسم دے ٹکڑے، تے کیتے نس ویݨ۔ رو کے آہدی ہے، ذرا جاڳ وے سہریاں والیا، ذرا جاڳ وے سہریاں والیا، کوئی جڳ دا حال سݨاوے، ہا اٹھی جاڳ وے سہریاں والیا، اٹھی جاڳ وے سہریاں والیا، کوئی جڳ دا حال سݨاوے، ہا تیݙے سہرے خاک اچ رل ڳئے۔ کھڑ بھئی، کھڑ بھئی، کھڑ بھئی۔ شالا ویݨ قبول ہووے۔ میݙی سیݨ آہدی ہے، بنرا ٻول، جاڳ چاچے ڄایا، میݙے نال الا۔ شہزادے دا کوئی جواب نہیں آیا۔ آہدی ہے، میں سمجھ ڳئی ہاں، سمجھ ڳئی ہاں، توں امیر دا پتر ہیں، جاڳ سئیں تیکوں ملݨ غریب دی دھی آئی۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی۔ جی بابا، جی بابا، جی بابا، توں امیر دا پتر ہیں جاڳ، سئیں تیکوں ملݨ غریب دی آئی۔ میݙے پیکے ساوے مارے ڳئے، تیکوں ملݨ بھرا موئی آئی۔ میکوں ݙس تاں سہی میں کن ونڄݨے، میکوں ݙس تاں سہی میں کن ونڄݨے، کوئی راہ میکوں ݙکھلاوے۔ ہاں بھائی، جی بھائی، جی بھائی، جی بھائی۔ جناب سجاد دا حرم، ایں کٹھے ہوئے بنڈرے دی بھیݨ، سݨے اس بھرڄائی دے ویݨ، ایویں آئی ہے جیویں جھنگ توں پاݨی آندے۔ بھرڄائی دا سر چم کے رو کے آہدی ہے، تیݙے ویر دی نسل چوں لکھ تھیسی، میݙے ویر دی نسل تاں مک ڳئی۔ ایکوں لاندا ݙیکھ کے توں ایندی ماں دی کمر تاں ٹٹ ڳئی۔ اے کوئی پتر ہوندا اڄ قاسم، کوئی پتر ہوندا اڄ قاسم دا، اوندے سر تے پڳ بنھواوے ہا۔ ماتم حسین۔ اچھا، اچھا، سیدزادے، سیدزادے میکوں ویݨ یاد ݙیوائے۔ اے آہدے بنری دا او ویݨ تاں سݨا نا، جو بنری آہدی کیا ٻیٹھی ہے؟ آہدی ٻیٹھی ہے، میں تاں آئی ہم سہریاں والا، میں تاں آئی ہم سہریاں والا، میݙا قاسم امامت والا، میݙا قاسم امامت والا، میکوں ݙسے ہر ݙیپے دا چالا، میکوں ݙسے ݙیپے دا چالا، کیویں گھنڈ وچ خاک رویندی ہے، ݙس کیویں مکاݨ جھلیندی ہے، کیویں گھنڈ وچ خاک رویندی ہے، ݙس کیویں مکاݨ جھلیندی ہے۔ اے یتیم دا کفن ہے، کربلا دا کفن ہے۔ او میں صدقہ تھیاں، کربلا دا کفن۔ بنری رو کے ناز کراں وچ سئیں، میں تاں ناز کراں وچ سئیں، میں نونہہ چاچے دی تھئی آں، میں نونہہ چاچے دی تھئی آں، میݙیاں دل دیاں دل وچ رہیاں، میݙیاں دل دیاں دل وچ رہیاں، میݙا وار ہویا پرنا ہے، اٹھ وچ پردیس دے مرنا ہے۔ ماتم حسین۔